تیری زندہ باد، بہت اعلیٰ۔ عمران لغاری صاحب، پوزیشن واسطے پاݨی ذرا پچھے۔